میݙے بزرگ غلام فرید، اللہ تعالیٰ انہاں دی تربت تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے، جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ او میکوں جتھاں وی ملدے ہن، بڑی محبت کریندے ہن، تے او آہدے ہن، میکوں ہک رباعی ایہا سݨا، یتیم، یتیم کیکوں آہدے؟ اے انہاں دی پسندیدہ رباعی ہئی تے میں انہاں کوں جینجے نی سݨا سڳیا، کیونکہ او میکوں حکم فرمیندے ہن تے او لیٹ آ ویندن، میں پہلے پڑھ کے ہٹ ویندا ہم، یا میں پہلے پڑھ گھندم، او لیٹ آندن، ایویں اساں اڳاں پچھاں رہ ڳئے۔ تے او جتھاں وی ملن نا تاں انہاں دی فرمائش ایہا ہوندی ہے، یتیم، یتیم کیکوں آہدن، جیندا پیو تے ماء نہ ہووے۔ کوئی جھنک ݙیوے، کوئی پیار کرے تے ودا ڳلی ڳلی رووے۔ الحمدللہ، انہاں ہستیاں دی خصوصی خطاب ہووݨے، تشریف گھن کے آوݨ والے ہن۔ جئیں مومن دی ہے اڄ قل خوانی، شر آکھو شالا بخشیج ونڄے۔ آمین، آمین۔ جئیں مومن دی ہے اڄ قل خوانی، شر آکھو شالا بخشیج ونڄے۔ کرے پاک محمد شفاعت اوندی، گھر جنت دے وچ ڈھہیج ونڄے۔ سارے آمین آکھو، اچی آواز نال آکھو متاں۔ سارے آمین آکھو، متاں کہیں دی یار سݨیج ونڄے۔ ویسی انشاءاللہ جنت دے وچ جیڑھا ہو کے علی دا مرید ونڄے۔ ہر چیز بازار توں ملدی ہے، کر غور ݙساواں کیا ملسی۔ ہیرے موتی لعل منگا، جو کجھ منگوا او ملسی۔ ہر قسم دے توں کھاݨے کھا ودا، تیکوں پاک شفاف غذا ملسی۔ پر عامر ساری دنیا چھاݨ ودا، نہ پیو ملسی نہ ماء ملسی۔ عامر ساری دنیا توں چھاݨ ودا، نہ پیو ملسی نہ ماء۔ ساݙا رب رحمان رحیم کریم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے، توڑے رہندے کیڑا وچ پتھراں دے، ہوکوں رازق رزق پچیندا پئے۔ کہیں کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ اے لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ اے لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ ربا سݨ فریاد میں بے کس دی، پیا عرض کرینداں ݙر ݙر کے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ الحمدللہ، پیر طریقت، رہبر شریعت، پیر محمد حسنین شاہ دامت برکاتہم عالیہ سٹیج دی زینت بݨ چکن۔ تساں زیارتاں وی فرماؤ تے محبتاں وی فرماؤ۔ دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں دا سایہ ساݙے سراں تے تا قیامت شاد آباد فرماوے۔ ربا سݨ فریاد میں بے کس دی، پیا عرض کرینداں ݙر ݙر کے، توڑے خاکی میں۔ ذکر نبی دا کر کر ڳیا۔ یا رسول اللہ، سید جھاگ آباد نہیں، تے اڄ کرم دی خاص نگاہ مردان نے، چودے بار گناہاں دے پندھ ڈھیر، پل دا ساہ منگداں۔ تھک ہار کے آیا دنیا توں، تیݙے دامن ہیٹھ پناہ منگداں۔ بے سبقت کئی شے لوڑ نہیں، تیݙے قدمیں دفن دی جا منگداں۔ دل دی خوشی۔ عظمت والدین دے ہک اشعار سماعت فرماؤ۔ دل دی خوشی، دل دا قرار۔ ٻیٹھے۔ ہو دل دی خوشی، دل دا قرار ہوندی مہار پیو ماء دے نال، دل دی خوشی۔